ٽنڊوڄام لڳ لاهوڪي راهوڪي اسٽاپ وٽ ڪار ڪلٽي ٿي آهي. هونڊا ڪار آهي، هونڊا ڪرولا پراڻو ماڊل آهي. 5436 گاڏي جو نمبر آهي. هن ۾ ٻه ماڻهو سوار هيا جيڪو هڪڙو بزرگ هيو اهو تڏي تي فوت ٿي چڪو آهي جنهن جو هي بزرگ آهي جيڪو تڏي تي فوت ٿي چڪو آهي ايڪسپائر ٿي ويو آهي ۽ هڪڙو ٻيو جوان آهي جيڪو تمام ان جي به حالت سيريس آهي. گهڻا ماڻهو هئا گاڏي ۾؟ چار ماڻهو هئا. چار ماڻهو گاڏي ۾ سوار هيا. هڪڙو ايڪسپائر ٿي ويو آهي ۽ ٽي سخت زخمي آهن. هڪڙي کي کڻائي وڃن پيا. تماشائي ماڻهو تمام گهڻا آهن ۽ گاڏيون هيتريون گاڏيون هوندي سوندي پئي ڪير انهن کي کڻڻ جي لاء تيار ڪونهي ڪو. انسانيت ختم ٿي چڪي آهي دنيا مان. هي هيڏيون گاڏيون بيهارڻ جو ڪهڙو فائدو جڏهن ڪي ايمبولنس جو انتظار ڪيو پيو وڃي هڪڙي ماڻهو جي جان بچائڻ جي وجه سان گاڏي نه خراب ٿئي. جان پياري نه آهي گاڏي پياري آهي ماڻهن کي. ريسڪيو 1122 تي ڪال ڪرڻ بعد اڃا تائين به ڪا ايمبولنس ناهي پهتي.